السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ خو زیم ستا سرور ستا سو مرگرد نانرمان آیا وزل بیات ہے انہوں بھی ٹاپک سر دے انہوں بھی موضوع سر دے خاص کرتا اس مخاطب ہیں چونکہ دیر زیادہ بہترین ورز دا مائرہ شکت مرفار ہے وڑو کشان ویڈیو کا وہاں گوئی تم مبارکی ورکا ویڈیو بھی شروع کو خدا کی نمخ کرتے اور ریکویسٹ کو میں بچا زمان یوٹیوب چینل تروسا پورے نے سبسکرائب کرے زمان چینل سبسکرائب کرے اور دگنٹے نشان اور سروائی چدا سینے ویڈیو تاستا وقت پا وقت ملاوی گی خراج مزید پر ٹاپک مخوڑان دی بوز زمان دی ویڈیو مقصد صرف نندار چینل فیلم پا حوالا خبر کم نر سونگ پا حوالا خبر کم نظر ڈرامی پا حوالا نظر سے ایکٹر پا حوالا خوچون کے چودہ اگست دے او پدے اور زمانے پاکستان نو زمان غرد آغفتا چیز اخبرو کرتون کو سرے او سو خبری شریک کم منگا خوبو رو پرے چودہ اگست کے زیر پزے زیر زمان دسی مرگری چی موٹر سے کلی را برابر کریو کم لکم موج مرگری واغے ہو تزما صرف زبداوی ہم چیئے ہو نصیحات تے یو ریکویسٹ ہے سنگ چی خلق پر او خل داغا تا کہ تزما صرف داغیا ہو نصیحات خاقا کتن کو تاغا ٹھول منوالو تا دے سوک چی پدی چودہ اگست پورز بانی این پروگرام خلق کئی سکول کی یاد آسی پارک کی نو حغل سڑے لاد شی کیونکہ دا موٹر سکل دا چکر رو دا داغی زدر سخ خلاف مان او خلاب بدیم چیو خو موج مستی کے او تیز رفتار او ڈرائیونگ او پدی کے دیر ادا سے دیسی ہوشی دیر وارا پکی مرشی او اسکیڈنو دلا سا یو بل سر موٹر سکلے ہو جنگی لیکن یو بل سر سپیٹ وی تیز والے کے نو پلیس مہربانی ہو کے چیز دادا گا موٹر سکلو در تیز رفتار اینا ہم پا ریز بکی او چونکہ بلی چود آگس کے زبدایویم چیز سرانا موٹر سکل راو باس ہے مو از زمارا طرف نا سپیشل ٹورو کتن کو تا چودہ اگز دیر دیر مبارک شا اندھا گئے اسو خبریو شارٹ کٹ تا اس تماموں کے امید در ویڈیو ساوز غشوی اس پدروہ نظرمان لی جازت راکہ انشاءاللہ نیکس ٹاپک کے بابی آرازو پیونے میں انداز پیونے میں ٹاپک سراب